ویل تینکر، بسیار خوب انسان هستن. ما اموتر که پیش شما رو گفتم که اینا بسیار، ما اینا لایک مونم بسیار زیاد. اور ناظرین کرام، میچت هزارگی تلویزیون که استه یا چینل که استه، ای د خدمت شمو بسیار از کوششا بعد روبروی شمو آمده. آلی بری ازی که امو بچا که شو روز محنت کدن اور فاینانشل بسیار اینا سپورٹ د کار درن، لیکن ما اسپیشلی ازی فاونڈر ازینا که استه الطاف حسین، ما اونا ره بسیار زیاد خوش درم. اونا بسیار زیاد محنت کدن، پس پرده ششتن اونا، روبروی پروگرام از مو ره دمصد سیل منن درو. ما اونا ره بسیار زیاد اپریشیٹ مونم، بسیار زیاد مبارکباد پیش مونم که بعد از کویٹه پلس اونا یک ایتر پرامپٹ یک سٹپ بال کدن. ناظرین کرام، اموتر که شما رو معلوم استه که امروز صبا چقدر اٹراسٹی استه، چقدر ظلم استه، چقدر ناانصافی اور انجسٹس د منه معاشره از مو پروان چڑھاو مشنه درو. اور مو میخوای که هزاره کمیونٹی باید امی انجسٹس که مشنه آی روز باید او ره د بله سکرین سیل کنن. اور میڈیا بسیار کلان پاور استه. د باره میڈیا مزید گفتگو بری شی ما قادر صاحب ریکویسٹ کنم که سر شما یگو چیز بگین. تشکر از اینکه موم آموختنی هستیم که روی د روی شمو بشم برنامه کنیم، چون میڈیا نداریم، رسایی د TV چینل نداریم. از این خاطر از روز اول ما اقرار تو گفتو از مو دیگر رقم استه. امکان داره او رقم که شما آموخته هستین که TV چینل رقم توخ دری هستین، صبح تا شاو کسته مختلف چینل رقم توخ مونین، او رقم برنامه شاید مو بلده شم نتنیم، از خاطر که نو نو مو آمدیم و نو نو برنامه بلده شم کده رهی هستیم. دیگه اینی ابتدا استه، اینی اولنه برنامه از مو استه. خدا کنه که اینمی پروگرام از مو کسته یک مجال لایو شونه و د هر کنج دنیا کسته قوم از مو کسته از ای برنامه از مو مستفید شونه. بله میڈیا کسته خودگون شم د خانه ششتین شر خواندگی آزره کسته د هر کنج دنیا که باشه، خصوصا د منه پاکستان کسته زیاد استه و د منه کویٹه که ما آباد هستیم. از این خاطر از اهمیت میڈیا کسته گو کسی از مو، گو نفر منکر شده نمیتنه. مگر بدقسمتی استه که مو نداشتیم، رسایی نداشتیم و ای دور ره کسته صنعی شروع نکده. از این خاطر یعنی ابتدایی برنامه از مو استه که مو روی د روی شم کده رهی هستیم. بسیار کمبودی استه، خامی استه، امکان داره که از حواله وسایلی که مو داریم او بسیار محدود باشه. بهرحال د بلده اغراض مقاصد از این برنامه کسته قد راست مو تو ره مگیم که TV چینل کسته مو چره شروع کدیم، ای ره چه رقم پیش مو بریم، شمو چه رقم مو تو ره گفته میتنیم. بله از این کسته قد راست تو ره مگیم و نجیب لالا ای وقت شده که برم صندور یک نوربند بیت، یک غزل، بعد از او کسته قنجغه قوم، قنجغه دوستا کسته. بسیار خوب، بسیار خوب. یک غزل بریم. میچت TV. دو موجود ز هستی گرامی‌تر است، یکی میهن و دیگرش مادر است. نازم به نامت، نازم به نامت، جانانه مادر، هستم به مهرت پروانه. نازم به نامت جانانه مادر، هستم به مهرت پروانه مادر، نازم به نامت. آنجا بهشت است باشد مقامت، آنجا بهشت است باشد مقامت، صبح تمام است والله که شام است، صبح تمام است والله که شام است، ورد زبان ها، ورد زبان ها هر لحظه نام است. سردست و بی تو کاشانه مادر، هستم به مهرت پروانه مادر، نازم به نامت جانانه مادر، هستم به مهرت پروانه مادر، نازم به نامت جانانه مادر، هستم به مهرت پروانه مادر، نازم به نامت. بر هر کلامی یاد تو آید، بر هر کلامی یاد تو آید، هر صبح و شامی یاد تو آید، بر دل مدامی، بر دل مدامی یاد تو آید. بی توست دنیا ویرانه مادر، هستم به مهرت پروانه مادر، نازم به نامت جانانه مادر، هستم به مهرت پروانه مادر، نازم به نامت جانانه مادر، هستم به مهرت پروانه مادر، نازم به نامت جانانه مادر، هستم به مهرت پروانه مادر، نازم به نامت جانانه مادر، هستم به مهرت پروانه مادر، نازم به نامت. مچید تی‌وی. منم که شمو باید خوش شمو آمده باشد. ناظرین کرام، ما می‌خوایم که د باره امزی مچید د دیتیل شمو ره بگم که مچید مینز یا مطلب شی استه جرمټی ستاره. مو می‌خوای که هر چی خس ستاری هزاره نیشن استه، اونا را انترودیوس کنی، اونا را روبروی شمو بیری که هزاره نیشن چقدر سکیلفل نیشن استه، بسیار قابل قوم استن. اور یک از تمام کلان کوالیتی هزاره را که ما خوش درم که هزاره قوم بسیار دیوتیفل استن، بسیار ذمه داری خو ره احساس منن. ثبوت ازی ره شمو د بروی بانکا مینگرین که چقدر تکس پیر استن هزاره نیشن. مو بسیار زیاد احساس ذمه داری ره منی. ما اینی کوالیتی هزاره قوم را خوش درم اور از توسط